السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں محمد یامین سعیدی، تساں ݙیہدے پئے ہو میکوں اور میرا موٹر سائیکل۔ اساں ویندے پئے ہیں اڄ اپݨی کلاس پڑھاوݨ، سلام مریندے پئے ہیں۔ ہݨ ویندے پئے ہیں سائیں اݙائیں۔ اے رستے جیسے تہاکوں ݙیہدے پئے جھاڑیاں جیڑھا نظر ایندن۔ اے جھاڑیاں بڑا ݙریندن میکوں نا۔ رستے ویندے ہوئے نا بڑا خوف کھاندے۔ کہیں ویلے پچھوں ݙیہدا، کہیں ویلے اڳوں تے ݙیہدا میں۔ اڳوں ݙیہدے پئے۔ اے ڈرم پئے، پتہ نہیں ٹرپ پئے، کئی بلا ہے سہی۔ ایں واسطے عینک پاتی وی نا میں نا، بھئی معاملہ نہ خراب تھی ونڄے۔ ݙٹھے وے عینک؟ ایہا عینک ہے۔ ٹوپی ݙٹھے وے، میں جو آکھے نا کوئی ٻیا بندہ ودے۔ اے سائیں ساݙی کلاس آ ڳئی ہے۔ اے پہلے سراݨے آئے لاتھے نہیں تاں۔ سوٹی پہلے پئی ہے۔ انہاں کوں پتہ ہے استاد سوٹی نہ ہووے تے ولا ٻاہروں منگوا گھنسی۔ اے سائیں آ ڳئے ساݙا پہلا مدنی منا۔ اے ٻہہ ڳئے ویسے۔ اچھا جی۔ اے سارا ایویں سمجھو ہک کمرہ ہے، جتھاں اساں ٻال پڑھیندے ہیں، ماشاءاللہ۔ ٻی آ ڳئے، او تیری خیر۔ اے ہک ایویں چائی ودے، جیویں کتاب چائی ودا ہووے۔ ݙٹھے وے؟ سوٹی کہیں وی نظری۔ سوٹی دے اتے ٻہہ تے۔ ٻی آ ڳئے سائیں۔ اے تاں استاد ہے، ماشاءاللہ۔ اے سائیں سارے شاگرد ہن، چھوٹے جئے، چھوٹی جئی ساݙی کلاس ہے۔ اے سائنس ہے۔ ول چاہ ساݙے کول آئی ہے، ماشاءاللہ، اساں چاہ ہی پیتی ہے۔ چاہ کمال بݨی ہوئی ہے، ماشاءاللہ۔ گھر دی چاہ ہے۔ اے سائیں ول ساݙے ٻال ہن، سبق اساں انہاں کوں آکھے بھئی سبق یاد کرو، سبق سݨاؤ۔ ہک ٻال اٹھیا، سبق سݨیسی۔ ماشاءاللہ، اینکوں وی سبق مطلب آ ڳئے۔ ولا اساں ٻئے ٻال کوں آکھے بھئی او سݨاوے۔ ٻیا اٹھیا ہے۔ ایں سبق سݨایا ہے، پر مزہ نہیں آیا سبق، مطلب میکوں آیا کائنی چس کر تے۔ ݙٹھے وے دیوار تے لڳا کھڑے سبق نہ آوݨ دی وجہ توں۔ تے ول میں آکھیا چلو ابا پڑھ توں۔ ولا اساں ٻئے طالب علم کوں سݙیسے، او ہی آ ڳئے۔ جیڑھا اٹھدا پئے، اے آ ڳئے۔ سݨا سائیں سبق۔ ایں سبق سݨائے۔ ماشاءاللہ، اینکوں سبق آ ڳئے۔ جیکوں نہیں آیا، ول اساں کھڑا کر ݙتا ہے۔ ول سارے اے اساں سائیں آ ڳئے ہیں۔ ݙٹھے وے پتھر کھڑن تے پتھر پن تھے بلکہ، پر او ڈمپر شمپر ہن۔ میں آکھیا اتنی روڈ کیوں بݨدے پئن؟ شاید اے پتھر ڈھیر پئے ہن، ایں واسطے بݨدے پئے ہن۔ اے اساں ول واپسی دا ساݙا سفر ہے۔ ݙٹھے وے ایݙو ایݙو کشا نظر نہیں ویندی پئی۔ اے نال ہک ٹینکی چھوٹی جئی پئی ہے۔ ٻہوں اڳوں والا ایندے وݙی ٹینکی ہے، اے ݙٹھے وے۔ تے بندے کوں سلام ایݙو کیتسے۔ ایݙو نال ٻکریاں ہن سائیں، ماشاءاللہ ٻکریاں کمال ہن، کمال ٻکریاں ہن ماشاءاللہ۔ اے سائیں ول اساں اڳوں تے ویندے پئے ہیں۔ اڳوں ݙٹھے وے وݙے وݙے پہاڑ نظردے پئن۔ اوئیں تے اتنی وݙے کائنی، چڑھ سڳدے ہیں، لیکن ݙر ہی ٻہوں لڳدے۔ اے ٹینکے والا پن تھیا ڳئے۔ اے ساݙا ہک رستہ ہے سائیں، ویندے پئے ہیں واپسی دے۔ اے سائیں ہݨ اساں آ ڳئے سے امام منیر دی سڑک تے۔ اے سائیں ہݨ ویندے پئے سے۔ تے ݙٹھے وے امام منیر دا رستہ ہی ماشاءاللہ کمال ہے، اڳوں سارا پاݨی کھلوتا ہے۔ ایݙے پھل شل ہن، کوئی ڳویں شویں کھڑی ہن۔ نہ سائیں ماحول کمال ہے اتھاں دا۔ اساں کہ چلو تھوڑا جیہاں ولاگ بݨا گھنوں، اپݨے دوست احباب کوں مطلب تھوڑا جیہاں ݙکھاؤں۔ تساں کوں مطلب آکھݨ دا پیار محبت ملسی تے انشاءاللہ اساں وی ایویں ولاگ اس طرح دے بݨیندے رہ ویسوں۔ تے کوشش کیتی کرو، اساں بݨیندے تے رہ ویندے ایویں ولاگ۔ تے ہݨ ایہا نیت کیتی، اگر تہاݙا حوصلہ ملیا تے انشاءاللہ اساں اڳوں تے وی انشاءاللہ تہاکوں اتھاں نوری آباد دا علاقہ وی ݙکھیندا رہ ویسوں، نوری آباد دا ماحول ݙٹھے وے، سڑکاں ݙیکھݨ جا کائنی اتھاں نوری آباد وچ۔ تے اڳوں ݙٹھے وے ٹرک بلا کھڑے۔ اے سئیں اساں پہنچ ڳئے ہیں امام منیر صاحب کولوں۔ ݙٹھے وے اے سئیں انہاں دی مسجد ہے ماشاءاللہ۔ اے اساں ہݨ موٹر سائیکل کھڑا تے ہݨ انہاں دی مسجد داخل تھیندے پئے۔ جتی تے ٻاہروں لاتھی ہے، شاید امام صاحب ہی ہوسن اندروں۔ دروازہ کھول گھدے سے۔ اے سئیں انہاں دی مسجد۔